السلام علیکم، میں ہوں ملک رضوان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ اڄ دا ولاگ کرݨے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بعد کرݨے مزیدار ویڈیو۔ امید کرینداں خیر خیریت نال ہوسو، میں وی اللہ دے فضل و کرم نال خیر خیریت نال ہاں۔ ݙیہدے پئے وے ایݙوں تاں تساں ڄاݨدے میݙا کزن کھڑے تے ملک فرحان، تے ایݙوں ساݙے دوست ملک پیر صاحب، ملک خادم خالد کھڑن تے انہاں نال ملاقات کرݨے ہیں۔ خالد صاحب، کیا حال ہن؟ پیر صاحب، ٹھیک ہو؟ پیر صاحب، طبیعت دا حال سݨاؤ، ٹھیک ہو؟ ٹھیک۔ بہت صحت چاہو، ویوراں کوں سارے کوں ݙسو، ساݙے کوں نہ ہو۔ انہاں نال کوئی ٻیا سݨا، ٹھیک ہے۔ ہݨ شادی تہاݙی واری ہے، ݙو دی کروا چھوڑی، ہݨ تساں ہی بچدے پئے وے۔ کرویندے پئے۔ کریندے، اتے تاں منہ چاؤ، اݙے ݙیکھو، ݙیکھ۔ ٻیا سائیں، ٹھیک ہو؟ ٹھیک۔ اے ویور ݙیہدے پئے وے، ساݙے علاقے دے پیر صاحب ہن، ٻہوں اچھے ہن، ساݙے دوست وی ہن، ٻہوں اچھے بندے ہن تے انہاں کول اعلیٰ قسم دے کبوتر وی ہوندے ہن۔ کبوتر ہوندے ہن تہاݙے کول؟ جی ہاں، ہوندے۔ تے او وکاؤ ہن، ساݙے کوئی ویور گھنݨا چاہون تاں؟ وکاؤ ہے۔ ویور ݙیہدے پئے وے، ایندے کول ٻہوں اچھے اچھے کبوتر ہوندے نے، اے وچیندے، تساں گھنݨا چاہندے ہو تاں میݙے نال رابطہ کریسو، میں تہاکوں ایندا ایڈریس ݙیساں، میݙے گھر دے نال قریب ہن۔ تے ٻیا انہاں کول اصیل ککڑ وی ہوندے ہن۔ تہاݙے کول اصیل ککڑ ہوندے نی؟ جی۔ لڑائی والے اصیل ککڑ وی ہوندے ہن، او وی تہاکوں ݙیسن۔ او وی وکاؤ ہن سائیں؟ او وی وکاؤ ہن۔ ہاں، او وی وکاؤ ہن، تساں ݙیہدے پئے وے۔ ایندے کول ٻیا ایندے کیڑھے کھجوراں دی موسم آندی، ایندے کول کھجور ہی ہوندی ہے۔ تہاݙے کول پنڈوں ہوندے نی سائیں؟ جی، ہوندے۔ او وی پنڈوں وکاؤ ہوندے ہن۔ تساں ݙیہدے پئے وے ایندے گھر دے ایں سائیڈ توں ساریاں کھجیاں ہی کھجیاں ہن۔ تے ٻیا انہاں دی ݙے زمین ہے، اتھاں وی کھجیاں ہن۔ تے پہلے نہ اساں ایندا کوئی کم آئے ودے ہاسے، انہاں دی ہئی شادی تے ساݙے گھروں چارپائی چا آئے ہن۔ تے ہݨ انہاں دے گھر آئے کھڑے ہیں، ساکوں چارپائی چا ݙیسن۔ سائیں، تہاݙے گھر ساݙی چارپائی آئی؟ پئی ہے۔ پئی ہے تھئی، آہدے پئی ہے تھئی، چلو شکر ہے، اے تاں پئی ہے تھئی۔ ٻیا سݨاؤ، طبیعت دا حال سݨاؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ امن سکون ہے؟ امن سکون۔ کوئی ہݨ شادی دا ارادہ ہے یا کوئی نہ؟ ہے؟ ہے، کرویندے پئے۔ کریندے پئے، چلو ٹھیک ہے سائیں۔ بس ہݨ منجی چائی آندے ساݙی تے ول اساں توں گھر ڄلدے۔ ݙیہدے پئے وے ساݙے پیر صاحب منجی چا آئن، او ݙیکھ پچھوں کھڑی ہے تھئی، اساں ہݨ منجی گھر چا وینے۔ مہربانی سائیں۔ شکریہ دا۔ میں تاں آہداں پئی رہوے، ول تہاݙی شادی نہ تھیسی، ول تساں زحمت کریسو، ول چا آسو۔ نہ، میں چا ونڄݨ والی۔ حالی چا ونڄݨ والی دیر ہے۔ تے مہربانی سائیں۔ بس ویور ݙیہدے پئے پچھوں منجی پئی ہے تھئی۔ اساں ہݨ منجی گھر چا وینے چارپائی کوں۔ تے گھر ونڄ تے ول تہاکوں ݙکھینے۔ مہربانی سائیں۔ ہتھ تے کیمرہ، سلام کرو ساکوں۔ ساݙے ویوراں کوں تساں کیا آکھݨا پسند کریسو؟ کوئی میں ڳالھ کر ݙیو، کوئی ݙوہڑا سݨا ݙیو۔ ہیں؟ پیر صاحب، کجھ ساݙے ویوراں کوں آکھݨا پسند کریسو؟ کریسو۔ چلو۔ اے ٻہوں اچھی ویڈیو بݨیندے، ساݙے دوست ٻہوں اچھی ویڈیو بݨیندے۔ مہربانی سائیں، ݙیکھو ویور، ساݙے پیر صاحب وی سفارش کیتی کھڑن کہ اساں ٻہوں اچھی ویڈیو بݨینے۔ ایویں ساݙے نال محبت کیتی کرو، ساݙے چینل تے کیڑھے نئے ہن سبسکرائب کر گھنو۔ ہݨ پچھوں منجی پئی، اساں گھر چا وینے۔ ٹھیک ہے سائیں، مہربانی۔ ویور ݙیہدے پئے وے، اساں منجی چا تے آ ڳئے ہیں اپݨے گھر۔ تے اتے ٻہہ وی ڳئے ہن، ملک یوسف ٻہہ ڳئے تے ملک فرحان وی ٻہہ ڳئے۔ اے منجی ساݙی گھر آئی پئی ہے ہݨ۔ اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھ ویور، اساں اپݨے گھر آ چکے ہیں۔ اے تھوڑی ملک یوسف نال ٻٹ گڑک لینے ہیں تے ول ویڈیو دا اینڈ کریسوں۔ ملک یوسف، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ جیا کریندی ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں، توں آکھ میں ٹھیک ہاں، توں آکھ جیا۔ ٹھیک ہے۔ سکول ویندا ہونے؟ ہاں۔ سکول ویندا ہے؟ ہاں۔ کہیں نہیں ویندا حالی؟ توں ٻال ہیں حالی؟ ہاں۔ آہدے ویور، آہدے اساں حالی ٻال ہیں، میں ٻال ہاں۔ ویور آہدے اساں حالی ٻال ہیں، توں حالی ٻال ہیں؟ کت پاروں ٻال ہیں؟ توں سکول نہیں ویندا؟ ہاں۔ کت پاروں؟ آہدے ویور ٻال ہاں۔ تے تے اتھائیں ویور کرینے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙے علاقے دے تہاکوں پیر صاحب پسند آئے ہن تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے، کمنٹ تے ساکوں لازمی ݙسائے کہ ساݙے علاقے دے پیر صاحب تہاکوں پسند ہن یا کائنی ہے۔ تے ٻیا ساݙا تہاکوں ملک یوسف دیاں پیاریاں ڳالھیاں پسند آئیاں تاں او وی ݙسائے۔ کیڑھا آہدے حالی میں سکول میں نہیں ویندا، حالی میں ٻال ہاں۔ تے ساکوں اپݨے دعاواں وچ یاد رکھائے تے ہسدے خوشدے رہو تے کمنٹ لازمی ݙسائے کہ ساݙے پیر صاحب تہاکوں کیویں لڳن۔ اللہ حافظ۔